اكثر من الارهاب يا اخي في الارهاب ما قدرتش نكون موضوعي، والدم نتاع الجزائريين يسيل. حبيت نسكت اليوم ونكون موضوعي، والدراهم نتاع الجزائريين يتسرقوا. والله الا عندك الحق. الناس كانوا عايشين في بارك مارشادون دي فيلا. انا نتكلم على الموضوعيه فقط. ما كانش موضوعيه. خلاص. يا با دوبجيكتيفيتي ici. C'est une guerre. C'est une guerre. L'objectivité, c'est que vous êtes en train d'informer un public. Il faut. Je ne suis pas en train d'informer, monsieur. Nous sommes en train de débattre. Vous êtes en train d'informer. Vous êtes en train de défendre un corps. Je défends. Je suis désolé. Si. Ma présence ici, je porte mon vieux, je m'emporte. Moi, je m'emporte. Mais vous êtes sérieux ou quoi? Non, mais il y a des institutions qui font leur travail. Il y a des. Écoutez, monsieur. واش بالموضوعيه؟ انا راني ندافع على الجزائر. دوك الطابله كاع تكسرها بور. خلي تتكسر الطابله، الطابله تتكسر تتسقم، الجزائر تكسرت واحد ما يسقمها. الطابله تتكسر تتسقم، الجزائر تكسرت واحد ما يسقمها. ندافع على موضوعيه، انا ندافع على الجزائر. مين عندك الجزائر؟ اسمع لي، بابا مات على هذه البلاد، خويا مات على هذه البلاد، والجزائريين كلها ضيعوا عائلتهم على هذه البلاد، انا اليوم راني ندافع عليها. شوف نقول لك يا اخي، واذا اضطرتك تنرفد السلاح ضد الناس اللي وخذوا البلاد، انا نقول لك هذه نقولها لك، وزاد تهضر لي على موضوعيه، رانا في السيكوترات.